سلام، حؤرمتلی سویداشلار، هر واختینیز خئییر اولسون. ایش دونیاسی پروقرامینا خوش گلمیسینیز. دئدیگیمیز کیمی، بو وئریلیشیمیزده کارشناسلار دا، اوزمانلار دا گتیره‌جه‌ییک سیزلر اوچون صحبت ائله‌سین کی، اونلارین تجربه‌لریندن فایدالاق، تا او ایشی کی گؤروروک، او بیزنسی کی قورموشوق، او بیزنسده فایدالی اولاق و گئت‌به‌گئت بیزنسیمیزی، ایشیمیزی بؤیودک. من تانیتمادان ایسته‌ییرم کی، هادی میرزایی، دوکتور هادی میرزایی اؤزو اؤزلرینی تانیتدیرسینلار، سونرا کئچک صحبتلریمیزه. سلام هادی دکتر، خوش گلمیسینیز. من ده سلام عرض ائدیرم. چوخ ساغ اولاسینیز. یاخشیسینیز ان‌شاءالله. خدمتده وارام. چوخ ساغ اولون. هادی دکتر، ائله بیرینجی بویورون، سیز اؤزونوز اؤز دیلینیزده ائشیدک کی، دکتر میرزایی کیمدیر؟ خواهش ائدیرم. عرض ائدییم خدمتینیزه کی، من هادی میرزایی‌یم. ایش باشلاییشیم 4 یاشیمدان اولوبدور کی، ایسته‌سم بونو آچیقلایام، چوخ اوزون چکه‌جکدیر. ولی سال 74-دن تا 79-اجان مدیر فروش شرکت میقات آذربایجان اولموشام. سال 79-دان تا 83-جن مدیر عامل شرکت آذرصنعت ریخته ایدیم. و سال 83-دن تا 83-دن تا 90-اجان آرتان جواهرین شرکتینین مدیری ایدیم و سال 90-دان 99-اجان ایندی گروه بازرگانی بین‌المللی آرتان کی متشکل از شرکت آرتان در گرجستان، آرتان کیش ایرانیان ایراندا و آرتان یاسا دا کانادادا متشکل اولوبدور. من خدمتینیزده وارام بو شرکتلرله. عرض ائدییم کی، من تحصیلاتیم مدیریت بازرگانی با گرایش صادرات واردات اوخوموشام و MBA-م ده مدیریت تدوین استراتژی‌های بین‌المللی‌دیر و DBA-م ده مدیریت کسب و کارها در عرصه‌های بین‌المللی‌دیر. مشاور، مدرس و کوچینگ کسب و کارام. خدمتینیزده‌یم. چوخ ساغ اولون. اولا بیلر کی، هادی دکتر، بیز اوزون زامان سیزی راحاتسیز ائله‌یک و او تجربه‌لرینیزدن تاماشاچیلاریمیزا آتلاداق. من بیرینجی بئله باشلاییم کی، بیز هانسی موضوعلار اوزرینده صحبتلریمیز گئده‌جکدیر بو یول. بیر ده کی، بیری بیزنس قورور. حالا فرق ائله‌مز، ایستر نئچه ایلدیر بیزنسی اولسون، ایش قورسون، یا تازا ایسته‌ییر او ایشه گیرسین و بو ایشده دقت ائله‌یه‌جک ان اؤنملی مسئله نمنه اولا بیلر؟ چوخ قشنگ سؤالدیر. عرض ائدییم خدمتینیزه کی، یاشار معلم، سیز و باخانلار هامیسی اوستاددیلار. بو قضایانین هامیسیندان خبرلری واردی. آمما من بیر بالاجا نقطه اشاره ائله‌ییم. بیز به عنوان، بنده به عنوان مشاور کی، گئدیرم بعضی کارخانالارا، شرکتلره و مجموعه‌لره. اورادا بیر جالب نقطه ایله برخورد ائدیرم. بو دا بودور کی، بونلاری گؤرورم کی، سندهای استراتژیکلری یوخدور. یعنی، من بونلاردان سوروشورام کی، سیزین تدوین شده سند استراتژیکینیز واردی؟ دئییرلر کی، یوخ، سند استراتژیکیمیز یوخدور. به دئییرم، سیزین بیزنس پلانینیز نه؟ هه، دئییرلر، بلی، بیر دنه وام آلاجاقدیق. اورادا یازیب وئرمیشیک بانکا کی، بئله-بئله ایشلر گؤره‌جه‌ییک، فلان ائله‌یه‌جه‌ییک، ترسیم ائله‌میشیک. یعنی، بو حدده. متأسفانه، حتی برخورد ائله‌میشم، دوستلار واردیلار کی، اؤزلرینی هولدینگ معرفی ائدیردیلر، یعنی هولدینگ اینانیردیلار ایشلرین، ولی استراتژیکلری یازیلمامیشدی، متأسفانه. من بورادا بو برنامه‌ده ایسته‌ییرم بیر فرصتی کی، قاباغا گلیبدی، تمامی دوستلار، حتی بؤیوک کارخانالاردان تا بالاجا مجموعه‌لردن کی، ایسته‌ییرلر ایش باشلایالار، بو استراتژیکه گؤره سیزینله برابر بو نئچه برنامه کی، خدمتینیزده اولاجاق، دانیشاق. چوخ ساغ اولون. پس، عزیز تاماشاچیلار، دئمک کی، بیزنسده ان اؤنملی، سیز بیر بیزنس ایشی قورورسونوز، اونا مطلق بیزنس پلانینیز اولمالیدیر، یا استراتژیک او بیزنسینیز اولمالیدیر. تقریباً من بونو سوروشوم کی، آ دکتر، بیر بیزنس پلان نه جور باشلایا بیلر؟ یعنی، سیز ایشی قوردوقدان سونرا او بیزنس پلانا گئتمه‌لیسینیز، یوخسا ایشی قوروب سونرا وسطلرینده بیر پلان اولمالیدیر؟ یا، مثلاً، او پلانلادیغینیز یاخشی قاباغا گئتمیر، اوندا، مثلاً، نه ائله‌مک لازیمدیر؟ بلی. خدمتینیزه یئتیرمه‌لی‌یم کی، بیز وقتی کی، بیر دنه ایشی ایسته‌ییریک باشلایاق، بونون فیکری بیزده واردی کی، ایسته‌ییریک کی، بیز بیر دنه ایشه گیرک. بو ایشی باشلامامیشدان قاباق حتماً بیر پارا سؤز صحبتلری آلمیشیق ائشیکدن. کی، بر فرض، نییه من بو ایشی باشلاییرام؟ یعنی، منیم بو ایشده دیرلیم ائ بیریسی رقباما گؤره، ائ بیریسی نفرلره گؤره نمنه‌دیر کی، گلمیشم بو ایشه گیرمیشم. پس قبل از این کی، بیز بیر ایشی باشلایاق، بهتر بودور کی، او ایشیمیزدن بیر دنه تصویری گؤزوموزون قاباغیندا اولسون. یعنی، بیر دنه شکیل چکک گؤزوموزون قاباغیندا اولسون کی، بیز ایسته‌ییریک آینده‌ده هارا گئدک. بو ایش اولا بیلر کی، آز مدتلی یا چوخ مدتلی بیر برنامه‌ده اولسون. یعنی 5 ایللیک اولسون، 10 ایللیک اولسون، 3 ایللیک اولسون. بلی، بونو اؤزوموزه یازمالی‌ییق، بونو تدوین ائله‌مه‌لی‌ییک و گؤزوموزون قاباغیندا آینا کیمی کی، بیز هاردان باشلاییریق و هارا گئتمه‌لی‌ییک کی، بو مدیرلرین و رهبرهای بیر دنه سازمانین وظیفه‌سیدیر کی، گله بو business plan یا همان استراتژیکی یازا و سونرا بونو پیاده ائله‌مه‌یه ده، عرض ائله‌ییم کی، بیز دئییریک بونلارا استراتژی‌های اجرایی بو قضیه. کی، بو مجموعه منیم نظریمه بیر دنه سنددیر. هر سازماندا، هر شرکتده، هر فروشگاهدا، هر دوکاندا اگر بو سندله ایشی قاباغا آپارالار، ایشی باشلایالار، مطلق موفقیتلری امضا شده‌دیر. یعنی، بیلیرسینیز، آقای دکتر، من بیر آز، مثلا، دریندن دوشوننده، یعنی اؤزومو تماشاچی یئرینه قویورام، خوب. یو، بیر دنه business plan دئینده، یعنی دوشون بیرینین، هله بؤیوک باخمایاق مسئله‌یه ده، ائله بیر رستورانی وار، یا کیچیک بیر بیزنسی وار، اؤزو یا عائله‌سی ایله برابر او ایشی قاباغا آپاریر، یا مثلا ایکی-اوچ دنه ایشله‌ینی وار، یو. بیر دنه business plan دئینده اینسانلار اولا بیلر دوشونسون کی، یا، مثلا، نمنه، نه ائله‌مه‌لی‌ییک بیز؟ مثلا، من بو گون ایندیه‌جن business پلانیم یوخ ایدی. آمما بو دقیقه‌دن ایسته‌ییرم کی، او پلانی دوشونم. من نه ائله‌مه‌لی‌یم؟ اونو نه جور یازمالی‌یام؟ نه جور او پلانی تؤکمه‌لی‌یم و بیر آی سونرا، ایکی آی سونرا، بئش آی سونرا من او تؤکدویوم پلانین هانسی نقطه‌سینه وارمیشام؟ یعنی، بونون اوچون نه ائله‌مک لازیمدیر؟ بلی، من عرض ائدیم خدمتینیزه کی، بیز گلیریک، بیر دنه سیزدن ائشیتدیییم مثاللارین بیرینی ووراق. دئییرسینیز کی، بیرینین رستورانی واردی. بیز دئییریک، بو رستورانا ایسته‌ییریک بیر دنه business plan یازاق. بو رستوران صاحاب اؤزو گلیر، دئییر کی، من 5 ایلدن سونرا هانسی نقطه‌یه یئتیشمه‌لی‌یم. او نقطه‌نی مشخص ائله‌ییر. بو اولا بیلر، دئیه کی، مثلا، بر فرض، من شهریمیزین ایچینده ایسته‌ییرم 10 دانا رستوران برترین ایچینده اولام. ها واخت؟ 5 ایلدن سونرا. بو زامانی دا قویدوم کی، من 5 ایلدن سونرا 10 دانا رستوران برتر شهریمین بیریندن اولاجاغام، بر فرض. خوب، بونو گلیر دئییر کی، من 3 ایلدن سونرا هانسی نقطه‌ده اولاجاغام، 2 ایلدن سونرا هانسی نقطه‌ده اولاجاغام، 1 ایلدن سونرا هانسی نقطه‌ده اولاجاغام و بو کیچیلیر 6 آیدان سونرا و گلیر دئییر، من بو گون نه ائله‌مه‌لی‌یم؟ من بو گونلری من نه ائله‌مه‌لی‌یم کی، 1 ایلدن سونرا، 2 ایلدن سونرا، 5 ایلدن سونرا تا یئتیشم 10 دانا رستوران کی، شهریمده واردی و آدلیمدیلار، اونلارین 10 دانادان بیرینی اولام، بیری ده من اولام. گلیریک بیز بونلاری یاواش-یاواش کیچیلدیریک. دئییریک کی، خوب، بیزیم گرک چشم‌اندازیمیز اولا، باخیشیمیز نه شکیلده‌دیر؟ عرض ائله‌ییم خدمتینیزه کی، بیر پارا اهدافلاری کی واردیلار، بونو بو تعریف شده ائله‌یک بو قضیه‌میزده. و بونلاری کیچیلدک، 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 دئدیییم سؤز. یئتیشیریک بو گونه کی، بو گون نه ائله‌مه‌لی‌ییک؟ و بو دقیقا بو صحبتلریمیز کی، مکتوب اولور، اولور سند استراتژی. گلیریک، یئتیشیریک، عرض ائله‌دیییم کیمی، بو گونلری نه ائله‌مه‌لی‌ییک؟ بو گون نه ائله‌مه‌لی‌یین آدینی دئییریک کی، استراتژی. بیز استراتژی‌لری تعریفله‌ییریک کی، ایکی محورده اولا بیلر. بیر پیشگامانه اولا بیلر، بیر تحولگری اولا بیلر. یعنی، بیز بیر پارا استراتژی‌لری تعریفله‌یه‌جه‌ییک کی، بو گونلری حیاتدا قالاق، آیاق اوسته قالاق، ایشلریمیزی قاباغا آپاراق. بیر پارا دا استراتژی‌لر تعریفله‌یه‌جه‌ییک کی، بونلارا حمله ائله‌یک، گئدک هدفلریمیزه طرف، هدفلریمیزه یئتیشمه‌یه گؤره. محورهای برنامه استراتژیک اولور، تقریبا بونلاردان تشکیل تاپیر. ارزشلریمیزی تعریفله‌ییریک، رسالتیمیزی تعریفله‌ییریک، چشم‌اندازیمیزی تعریفله‌ییریک، سیاست‌های کلان و سیاست‌های خرد. بیز بونلاری تعریفله‌ییریک. اوندان سونرا باشلاییریق بو کسب و کاریمیزی، بو ایشیمیزی، بو بیزنسیمیزی قاباغا آپارماغا. کی، بونلارین هر بیری گرک آچیلا، بیر برنامه‌ده بیز بونلاری تک‌به‌تک آچاق، آرتیق توضیح وئرک کی، دوستلاریمیز نه جور ائله‌یه بیلسینلر کی، مثلا، بر فرض، رسالتلرینی تعریفله‌سینلر. بیر دنه رستوران رسالتی نمنه اولا بیلر؟ بیر دنه رستوران اؤزونه هانسی مزیتلری تعریفله‌یه بیلر کی، دئسین کی، «آ، من بو مزیتلریم واردی نسبت به بیریسی رستورانلار، اونا گؤره من وارد بو کاری ایسته‌ییرم، نمنه اولام، بو بیزنس رستوراندار اولام.» چوخ ساغ اولون، آقای دکتر، چوخ تشکر ائدیریک. پس، عزیز تاماشاچیلار، دئمک اولار کی، آقای دکترله دانیشاجاق صحبتلریمیزین بیرینجی موضوعسو بللی اولدو، او دا کی، بیزنس پلاندیر. من بو گونلری بیر ایش باشلامیشام، یا نئچه ایلدیر ایش باشلامیشام و بو گون او ایش اوچون بیزنس پلانیم یوخدور و بیزنس پلانین نه قدر اهمیتی، نه قدر اؤنمی واردیر کی، سیزین ایشینیزین گلیشمه‌سینده. بیر آزماجیق بو بیزنس پلان حاقیندا یا استراتژی حاقیندا صحبتلریمیز گئتدی آقای دکترده. بوگونکو برنامه‌میز بورادا سونا چاتیر. ان‌شاءالله گلن وئریلیشلریمیزده داها اینجه‌له‌یه‌جه‌ییک بونلاری، داها دیتئللی آچیقلایاجاغیق. هئچ نگران اولمایین. بو جور عزیز کارشناسلاریمیزین، سویداشلاریمیزین تجربه‌لری ایله چالیشاجاغیق کی، سیز اؤز ایشینیزده، اؤز بیزنسینیزده داها ایره‌لی‌یه‌سیز. بو گون هانسی دورومداسینیز، گلیریز بللی‌دیر. بیزیمله برابر اولون، بو وئریلیشلرله برابر اولون. ان‌شاءالله قیسا زاماندا بیزیمله برابر اولساز، نه قدر گلیرینیزین آرتماسین اؤزونوز شاهد اولاجاقسینیز. چوخ ساغ اولون، چوخ تشکر ائدیرم آقای دکتر سیزدن ده. خاص بیر سؤز اولسا بویورون، اولماسا ان‌شاءالله گلن وئریلیشده یئنه ده برابر اولوروق. یاشار معلم، من تشکر ائدیرم. بیز ان‌شاءالله بو تلویزیوندان، سیزین برنامه‌نیزدن، وئریلیشینیزدن ائله‌یه بیله‌جه‌ییک کی، دوستلاریمیز کی، ایندی ایشده‌دیرلر، یا ایسته‌ییرلر ایش باشلایالار و ایشلرینی توسعه وئره‌لر و مخصوصا بو مسئله‌ی کرونایا گؤره کی، بیر آز بیزیم ایشلریمیز، بیزنسلریمیز بیر آز چالشه چکیلیبدیر. الله دئین اولسا کؤمکلیگیمیز کئچه‌جکدیر بو برنامه‌نین طریقی ایله کی، بونلار بیر آز کسب و کارلاریندا رونق تاپسین، ایشلرینه ان‌شاءالله برنامه ایله و بیر یاخشی چشم‌اندازلا باخسینلار و موفقیتلرین ان‌شاءالله هامیمیز باهم گؤرک و اونلارین چوخ قازانجلارین ان‌شاءالله باهملیکده شاهد اولاق. چوخ ساغ اولون، چوخ تشکر ائدیریک، آقای دکتر. عزیز تاماشاچیلار، من بورادا بو وئریلیشیمیز باشا چاتیر. بیزیمله اولون، گلن وئریلیشده بیزنس پلان حاقیندا داها چوخ صحبتلریمیز اولاجاقدیر. و بونو دا آرتیریم، اگر سیزین ده هر هانسی بیر بیزنسینیز وارسا و ایسته‌ییرسینیز بئله بیر پروقراما قاریشاسینیز، ایش دونیاسی وئریلیشینه قاریشاسینیز، حتما بیزیمله علاقه‌ده اولون. چوخ ساغ اولون، هامینیزی آللاها تاپشیردیم. گؤروشمک اوزره.